سید ءِ دل نہ بیت کہ ورنائی ءِ بہارگاہ بہ بنت یا آئی ءِ گلزاریں واہگ یا اندوہ ءُ گم یا دوستانی ترانگ ءُ یات گیتکگیں گپ یا درستیں اے کہ ترانگ ءُ اندوہ ءُ گم ءُ گہگیریں بے وسی ءُ سجیگیں زند ءُ صد براں مرگ ءِ ترانگ ءَ کپیت۔ یک رندے بہ بیت یا ہر رنگ ءَ سید ءَ وتی گل ءِ ہانل دوست بوتہ، ہچ رنگ ءَ آئی ءِ دل نہ بوتہ۔ اے آئی سید ءِ ماتیں زبان ءُ آئی ءِ گلزمین اِنت کہ برے ہانلے گوشیت وتی زبان ءَ ءُ برے سرزمین ءَ وتی گل ءِ ہانل کنت۔ پر آئی ءَ سجیگ انت ءُ پر آئی ءَ تلوسیت، پر آئی ءَ آئی ءِ ارواہ بے وس انت ءُ دیدگ راہچار انت۔ پرچا کہ بلوچی زبان آ وھدا کہ سید ءَ لکھ ءُ وڑ شروع کتہ، نہ بلوچی زبان ءَ لکھ وڑے بوتہ، نہ راہبندے بوتہ۔ اے سید ءِ اے برتکگیں گال، اے سجیگیں لبز بارن ءِ نادراہجاہ ءَ تحت ءِ سرا نشتگ ءُ نبشتہ کتہ ءُ ہمے مارتگ کہ کد من وتی زبان ءِ ہزمت ءَ پورا بکناں، کد منی زبان ءَ سید گنجے بہ بی، کد منی زبان ءَ راہبندے بہ بی، کد منی راست نویسگ ءَ من بگیشیناں، کد بلوچی وتی راہ ءَ سر بہ بی۔ اے شعر ءَ دل نبی ءِ توکا ترا ہرچ رنگ ءَ گندگ ءَ کہ سید ءَ چچو مارتگ۔ بارن ءِ نادراہی جاہ ءِ تحت ءِ سر بہ بی یا ہندوستان ءِ ہلک ءُ ہند بہ بنت یا کراچی ءَ ہما تحت ءِ سرا کول ءِ بانل ئیگ ءَ دشتیاری بانل گوشیت کہ وہدے سید ہما نادراہ جاگہ تحت ءِ سرا وپتگ ءَ کراچی ءِ لوگ ءَ ہور ءَ گوارت، مئے ہند ءُ ہلک ءَ یک انچیں جاہے کہ اودا ہور ءِ ٹیم ءَ آپ زیادہ کہ مئے لوگ انت توکا آپ تچگا اتنت، چل ءُ لوگ آپ ءَ پر اتنت، ہرکا تچان ات کہ وتی راشن ءُ وردنی چیز ءُ پیتل ءُ ضروری چیزاں بچننت ءُ بلانچاں برزا بکناں، بلے سید ءَ من چارگایاں کہ آ ہچ شوہاز ءَ نہ ایں۔ اے کتاب تاک ءَ، ہا ماتاک ءَ، ہا کتاب ءَ، ہا کاگد ءَ چنت ءُ برزا کنت ءُ ڈبیت۔ آئی ءَ صرف وتی کتابانی گم ات کہ تر مہ بنت ءُ ہراب مہ بنت۔ اے سید ءِ ہما جہد اتنت کہ ہر ٹیم ہر رنگ ءَ بیماری ءِ حالت ءَ بلوچستان ءِ ہر دمک ءُ ہر گور ءَ ترت ءُ پہ بلوچی ءِ واسطہ جہد ات کشت۔ بلے افسوس، صد برا افسوس۔ چمیشا اشی ہمبلاں مدی ءَ منا دل بریں ترانگ ءَ۔ سید کہ وہدے دل بریں ترانگانی یاد ءَ کپیت، تو آئی ءِ شعر ءُ شاعری ءَ تو ہر ہند ءَ بچارئے، ہر رنگ ءَ بچارئے، آئی ءِ ہانل ءَ بچارئے یا ترانگ ءَ بچارئے، یا آئی ءَ ہما لفظ کہ الفاظ استعمال کتگ انت، تو آنی طریقہ ءَ بچارئے، ترا ہمے گندگ ءَ کہ سید پہ وتی ماتی زبان ءَ، پہ ماتیں گلزمین ءَ ہر ٹیم ءَ تلوستگ ءُ جہدے ہمے بوتگ کہ کد ما آئی ءَ کہ راہبندے بہ دینت ءُ زبان ءَ آپسری ءَ سر بکناں یا انچیں دوست ءُ واجہانی دست ءَ بہ دیانے کہ چماں پد آئی ءَ آپسری ءَ سر بکناں۔ بلے افسوس کہ روچ مرچی سید ءِ زند ءَ چاپ جتگیں کتاب بھی پدا دوبر چاپ نہ بوگا انت۔ ءُ سید اکیڈمی کہ گوں چہ آئی ءِ مرکز گوادر انت، آئی ءِ بازیں کتاب کہ روچ مرچی چاپ نہ بوتگ انت، گوں آئی ءِ بازیں کتاب ءُ بازیں چیزاں روچ مرچی چاپ نہ بوتگ انت ءُ انگا کپتگ انت ءُ جریدہ کنگ ءُ چاپ جنگ ءَ سید اکیڈمی باز نزوری پیش دارگ ءَ انت۔ اللہ سید ءِ واہگ ءَ تاہیر بدنت۔ رب پاک ءَ چہ دعا انت کہ آئی ءَ وتی گلباگ ءَ جاگہ بدنت و بلوچی وانندہ و لکھاری و سید اکیڈمی ءِ باسک و بلوچی بلوچ زانت ءُ زبان زانتاناں اللہ توفیق بدنت کہ سید ءِ ارواہ ءَ را قبر ءِ توکا تاہیر بہ بی کہ بلوچی زبان ءَ را و سید ءِ لکھتگیں کتاباناں و چیزاناں آ چاپ بجننت و بلوچی ءَ وتی ہما منزل ءَ سر بکننت کہ سید ءِ واہگ بوتگ۔ تا سید ءِ ارواہ قبر ءِ توکا تاہیر بہ بیت۔ رب پاک آئی ءَ وتی گلباگ ءَ جاگہ بدنت و سلامت بات ئے منی دوست واجہ۔ صبا ہدامرزی باز، پروفیسر صاحب باز بلوچی زبان ءَ کتاب و بازیں چیز و ہست انت و ترجمہ و سید ءِ باز بلاہیں منوگریں مردمے و سید ءِ بازیں کار آئی ءَ کتگ انت۔ ملیر ءَ آئی ءِ لائبریری ہست انت سید ءِ نام ءَ۔ تو اے سید ءِ سرا بلاہیں ریسرچ و بازیں کار کتہ، ریسرچ لائبریری آئی ہست انت کہ سید ءِ بازیں چیز آئی ءَ جتگ انت یا جاگہ کتگ انت و در گیتکگ انت۔ سنٹ افسانہ واجہ پروفیسر صاحب ءِ سک منا وش بیت۔ اے مختصر من دیریں ونتگ انت، مختصر گوشن کہ آئی ءِ اے وڑیں کہ یک ورنائی ءِ سور بی گوں جنیں آدمی ءَ، جنکے گوں ما دوئیں سور کناں۔ گپڑے وہد گوزیت، چک نبی، چکا چک نبی جنیں آدم ءَ۔ من تو زانے مئے معاشرہ توکا کہ ہر وہدے جنیں آدمی ءَ چک مہ بی، سنٹ بہ بی، تو گیشتر تژن و شگان ترو و دوسکیچ و ایندگہ مردم و میتگہ مردمانی نیما چہ ہما جنیں آدم ءَ بیچارگا قصوروار کننت و وڑ وڑیں گپ آئی ءَ گوشنت و سنٹ گوشنت و آئی ءَ تژن گوشنت و انچو تژنی کننت کہ آ بیچارہ پژمردہ بی۔ انچوشی امرو ترو و مردم ہمے شگانا سنٹ ءَ جننت، اے سنٹ مئے بختا کپتا۔ چک ءِ دیما، مردمانی دیما، من شالا دیاں دگہ چک جنے، وتی چک ءَ دگہ جنے دیاں۔ ایشی ءَ چک نبی۔ او بے دگہ 4-5 سال گوزی بیزار بنت و ایشی گوشگا اے بیچارہ ہچ نہ گوشی، ایشانی گپ ءَ اشکنت و پر ارسیں چماں رو لوگ ءِ کنجے نندیت و ہمودا سریگ ءِ دامن ءَ وتی ارساں پاک کن۔ بلے مردا، مات کہ مردا ترینیت روشے کہ تو تئی جنا چک نبی تو سور بکن۔ ترا چک تک کہ بہ بی، مارا نماسگ بہ بی، تئی جن و سنٹے، مئے بختا کپتا شومے۔ تو بچک بانا میگن کہ من وتی جنا نہ دیاں، خدا بادشاہے، بازا چک نہ بوتا، رندا بوتگے، تنیگہ تما کسانے، نوکی 3-4 سال گوستا۔ منی جنا چک بی، منی جن منا دوست بی، مالائی نہ دیاں۔ و آئی سرا دگہ جنے نیاراں۔ یعنی ماتے گپا نزوری۔ وہد مدت گوزن، دراجیں گپڑے سال گوزی، 10، 12، 15 سال گوزی۔ چک نبی مات مردم چہ منتا دم براں۔ بچک دگہ سور نہ کن۔ جنین ہمے امرو کٹو کٹو ءَ توکا بیچارہ چو انچو رنجیدہ بی، رنجیدہ بی تا بیمار بی، ہمے جنک بیچارہ سک بیمار بی، وفات کن۔ مردم گوشنت، میتگے مردم، واجہ قصہ افسانہ صبا گوشی کہ وہدے جنین آدم کہ وفات کن تو بازیں مدتے گوزی، یک مرد قبرستان چو میتگ ءَ چو یک کرا بی، چو میتگ ءَ دراتے شپ بی، نمب بی، چہ قبرستان ءَ وشیں بوئے کہ مردم حیران، اے بو چہ کجا کہ؟ تو رندا ہمے شوانگی سوب ہم در روت، سوب مالا گوزگا بی گوں پساں۔ چاری ہمے قبر ءِ سرا، یا قبرے، قبر ءِ سرا پلے درتکا۔ ادا اے یا وشیں بوئے آئیگا۔ دیری قصہ من یاد نہ بی، بلے اے متن ہمے وڑے کہ اودا وشبو آئیگا انت۔ تو شے مردا حال گی کہ تئی جنے قبرا چہ وشیں بو آئیگا انت۔ تو گوشگے مقصد اشی انت، روشی قبرا چہ وشیں بو آئیگا۔ تو پدا قصہ اگہ من یاد بی تو مردم پریشان با، میتگے اے قبرا چون وشیں بو آئیگا انت۔ اے بیچارگے مردم شے سنٹ گوشگ بیتا۔ گونڈے میتگے بی ہر کس ہر کسا سرپد بی۔ تو حال وہ مردماں چوشیں کنن کہ ایشی کمو پچ کنے چارے۔ چی وجہ؟ شو قبرا کہ پچ کنن چارم جنین اے کالی دیما ظاہر کنن۔ چری ہما وڑیں تو دستانانی شما ہمے پلے رستا، ہمے خوشبو کہ آگائیں ایشی ہمے دپ ءِ توکا کہ پل ءِ گونڈے رستا، ہمے پل ءِ توکا خوشبو آئیگا، ہمے پل ءِ وجہ چہ سجے میتگ ءَ شپا بڈا کن، ہمچو پل خوشبو دا۔ و پدا قبر ءِ دپا بند کناں۔ نوں ہم بیگاہ مرد کیت ہمے قبر ءِ سرا گریو جنین۔ نی مردم جستی کناں تئی جنا وفات کتا، خوشبو تو گریوگا چیا نوں ہم رو قبر ءِ سرا۔ تو گڑا اے وتی نی وتی قصہ ءَ درشان کن کہ منی جنین سنٹ نہ بوتا۔ سنٹ منا، چک منا نہ بوتا، من کہ جنین ءِ کرا نشتوں، کوا جنین ءِ چک بو؟ منی گوما نہ بوتا، من قدرتی بیماری بوتگو۔ من مات مردماں وس کتا سمجھائینگا کہ سور نہ کن۔ مردمان شگان جتا، سور نہ کن، چوش نہ کن۔ بیچارہ زور منا سور داتا و جنے زندگی برباد کتا۔ بلے شاباش منی جنا، ہمے واسطہ مرچی اے قبرا بو آئیگا یا یہ دپا چے۔ آئی تے دپا یک روچی گپے منی ماتا کہ انچو شگان جتا، منی گواراں جتا، مردمان جتا۔ یک روچی جوابے نہ ترینتا کہ واجہ من سنٹ نہ ہوں، سنٹ تئی چک ہیں۔ منی کرا کہ نہ تے من چو چک منا پیداک بی۔ بلے جنا وتی مرد ءِ غیرت و عزت دوست بوتا اور مرد ءَ آئی عزت کتا۔ کمی صرف ہمے بوتا کہ کمی نزوری چہ مرد ءَ بوتا اور رب پاک ءَ جنین ءَ ہمے عزت داتا و پاد کتا، قبر ءَ چہ وشبو اتکا کہ آئی وتی مرد ءَ رے چشیں نہ، راز کس ءَ را نہ گوشتا و مرد ءَ را ملامت نہ کتا و مات و مردمانی دیما کوکار نہ کتا کہ تئی بچ ملامت ہے، من ملامت نہ۔ اور ہمے شے ثواب ءَ رب پاک ءَ آئی قبر ءَ را آئی دتن پل درتکا و خوشبو درتکا۔ نوں اے قصہ چمیشاں واجہ صبا دشتیاری آرتگا و اشی نام کتگا سنٹ۔ ہمے افسانہ ءِ نام کتگا سنٹ۔ نی جنین ءِ اوپار ءَ رب پاک ءِ نیما چے آئی انعام کہ ہمے بوت چہ آئی قبر ءَ دتاناں شما پل رستا و سجے میتگ چمے پل بوا وشبو تالان بوتا۔ سلامت بات۔